نومي ديال لي زوغ دات 35 مليون لا بروميير فوا كوم افونس وما رجعتهاش. يعني انا في اون في فيديو ومن بعد هي سور لي ريزو سوسيو انا ديكلاري اون شوز كو انا ما حبيتش نخدم مع فيوتشر جيت الوغ كي هي المانجر تاعها. لو جور اللي صار لي فيه لو بروبليم ما نكذبش عليك يا النهار اللي قبل المهم سوا دو جور دو ديكالاج افون سوا لا ميم جورني اللي صار لي فيها لو بروبليم جا لو بيرو الى دوموندي 110 مليون 110 مليون سوا دير لا بيب سوا كونتر بيب. عبد الله انس انا 35 مليون لا داتها اون ترونش Inès a dit d'être en tranche. Des plans, des tranches qui ne dépassent pas les 100 000 dinars. Dans le marché. À demain, les types bouffent ma séquestration. Soit tu renouvelles les contrats, soit tu renouvelles les contrats. Il y a une chose qui est là, les influenceurs étaient là en live. Ils séquestrent les gens parce qu'on ne les a pas sollicités. Et les autres influenceurs, ils sont là. Ou ils sont là, ils sont là. Ils sont là, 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 ils sont là. اللي يتكلموا على شخصية الشركة تاعنا.